سلام دوستای عزیز، چطور هستین عزیزای بیننده؟ خوبین؟ جان شم جوره، بخیرین، اوقات شم خوشه؟ انشالله که جور صحتمند باشین، خوش خوشحال باشین. دوستای گل نازنین، خوش آمدین در امروزه برنامه از ما. عزیزا، میته مینگرین دیگه که پیاز پوست کدویه دیگه، میته دیکو دیکویه دیگه دوستا، دیک کنین. عزیزای دل، ویدیونی قبلی رو دیدین که ما در سرخاک بروری رفته دیم. یعنی امروز دیگه سررشته دره که قصد کاسه کنی سرخاک شهیدا، سرخاک تمام اموات در مری‌آباد بوری. دیگه آبای جانم دست شی درد نکنه، اقص مرغ آورده، اقص سرسودا آورده. دیگه مقصد دریم امروز قصد کاسه کنی، نذر بار کنی در مری‌آباد بوری. مری‌آباد نه دایی جان؟ بله. مری‌آباد بوری دیگه دوستای عزیز. دیگه آبی یاسمین آقای شما هم دیگه بخیر قره قره دیگه رای رایش نه دیگه دوستای عزیز. ایج نشد به خدا. از پیش از محرم که بود یک بیله چیز کدم، مهمانی خوردم، مهمان ما چیکار دیگه در محرم که نشد دیگه دوستا. دیگه اینالی دوستای عزیز، یعنی امروز دیگه سررشته گرفته دیگه که فرصت شده بود بخیر در سر خاک شهیدا. حالا یا تای بیل مو ویدیو می‌گیری. آتیم خواهی کباب جمع نشا خانه به محسا آقای قص کباب کده دی دوستا. او تیت بود. آتیم میگه زوستو میره خدا نکرده چیم چیکار یک دیگر خونه از نه بچه ها. دیگه اینالی امیر قص دوستای عزیز کی بیگاه بیم بندیخته خوب قدر برنج تر کده. دیگه می دیگ روش منی، شاید امی بخی پرش نما میگیم. دیگه قص بریانی مقصد داره که کنی دوستا، بریانی با گوشت مرغ. مرغ شی آورده، دیروز آورده، شوشت یکتا آماده تیار. دیگه نیت قصه های دوستای گلی نازنین. سیمرن هم قدیم کمک نه، یک دنه چیز رو بال نه، یک دنه پوست پیاز بال نه. خوب هم اینجا مصروف شده ما میگیم. دوستای عزیز، دیگه غیری دیگ شده، برای دیم غیری دیگ شده که چیز که اینا گاز میشه. گاز قطع شده، خو شماتی هم راندیم از دکان هم ده یا دکان رفته، دگان یک ساعت می‌شد. زنگ زدم پس کی هم ده، اونا ماشین زیده. اگه بیا نشون که کامرا ماشین زیده نه زیاد. اونا شیر گاز از میهمانخانه رو گرفته، اونا نه ماشین زیده، اونا شاد بود. نه دوستا. اون گاز از اینجا هم ده. یعنی اینجا شناور روشن میده، در زیر شناور گاز رو کش نی به زور. در رضا که خوش نماد. پیاز زرد چون از این مرغا سوخت کنه. برنجش 27 لیوانه چیز پیازش بیلا میشه. قدر نیه، آبی مثلا آقای میگه، او ممنون میگه این پیازش قدر نره، قدر نیه دیگه، بیلا لوابم چی میشه. والا مهسا یخ بکن، مهسا کمک داشته چه قد از ما. اینه دوستان پیاز شم زرد شده، کمرامین مایه لی نزدیکی. شوشته آماده تیار بود. آره، جان، ما در فریزر شون خراب می‌کنه، هوا گرمه. ما مری‌آباد رفتیم. پگاه؟ نه، پگاه نرفتی آقای جان، ما فقط خانه یک بیننده رفت، خلاصه مری‌آباد زور روش کده، خب؟ خانه یک بیننده خیلی گل، خیلی عزیز، خیلی مهر محبت زیاد داشت، دستش درد نکنه، خیلی یک انسانیت خوب داشت. خانه ازو رفته دیگه، سر خاک شهیدا تا حال نرفتیم آقای جان. آره. ما هر سال موری خو. خوب مونین آقا. موری ده ارواح مردای فاتحه موگی مونجی. آره، آره، آقای. خدا ریا نکنه، موری دیگ بار کده موری مونجی. آره. آقای میگیم خوب مونین سر خاک مردا مورین، ده ارواح ازیگان چی خوش بیچاره، ما ازیگان خیر ثواب میشه. خدا شما را چی بیدار سال باریم. خیلی خوبه. چیز آنی دکان نمونه آقای؟ برو، برو، برو. برو دیگه، برو بخیر. برو، برو، برو. خوبه، خوب. گاز را روست کنم. گاز را چه؟ برو خیر جان، خوب کده. اینا رو خوب شد. برو، برو، بچه بالا، ایسا من ساعت دارم کتاب بیارم، خب؟ خب، ما رفتیم دیگه، خدا حافظ. یک دوستا که همی مرغای ششتم سرخ شنه. پیاز شی کم همو تا طلایی شده دیگه پیاز شی. هر کس همو طرز دیگه چی، هر کس طرز پخت چی دوستا. امی رقم که ما دیگ مونم خوشمزه میه. ماشاءالله جی، قره قره دیگه مرغ شی زرد شده دیگه، زیاد تای دیگ می‌گیره. گرجه مرجه‌ش قیله کن، نقش قیله کن، نقش رنده کن، ما رقم که بربر شد. نرم نرم شد، رنده کن، کچک چش قیله کن. دوستای عزیز، دیگه سرخ شده، نو پس قدی زردچوبه، مرچ سیاه، مرچ سبز، دلمه، لیمو، گرجه، پیاز، سیر، دیگه سرخ شده. اینا دوای دیگش پرتاو کنم. یک آقای بنده خدا گفته که پس بریانی پخته کو. دیگه انشالله که خوش چنده شم از ما. هر کس، دوستای عزیز، پیشتر هم گفتم، یعنی میگم هر کس همو طرز پخت چی، طرز چمرس چی، چی رقم چمرس. ولی امی رقم که ما پختن ما خوب شما خوشمزه مایه. دیگه اوش هم بازم با خودم شما رقم شما دوست داریم. البته مو عزیزایی که گفته که بریانی پخته کن. دوستا، یعنی دو رقم ادویه بریانی داره. یک کمرمن نشون عزیز. پاکستان هم شاید شما خوب خوب شسته که نه، اینیش اینی رنگ ده، اینیش کس اینی تر، اینی رنگ داره. دیگه ما اینجیش پرتاو کنم، بیشتر قاشق همزیش هم پرتاو کنم. غلط تلخ نه. نه، تلخ نه، ما هم دیگه تلخ خوش ندارم. فلفلی باشه در هر چی، غلط تلخ شد، بخیر مزه دیگه خیز بین موره. دوستای عزیز، یک پیله ماست هم انداختم. بریانی اصیل دیگه، اصیل بریانی پاکستان. روشن کنم. خب دوستای عزیز، ای دیگه ده اینجی جوش بخوره تا که آو خشک کنه. از او بعد مثلا میگرم جمع به دم میلم. دیگه اینا رو باریم سرسنبال خو درست حسابی آماده کنه دیگه، بخیر قره قره رهیش می‌بریم بخیر. دنیا رو جمع کنم. تیره، تیره. آقای، اینه سرخاگای انگوری که معلوم میشه نه؟ آقای. اللهم صل على محمد. سر قبرستانی مری‌آباد رسیدیم دوستا. چای هم در طرف زیاده، نه؟ اینج. زمانای انگریز که اینجا بودم. خیلی قدیمیه. خب دوستای گلی نازنین، امو تر یک دفعه بی‌بلغه مرو شدیم که ما آمدیم سر مزار عما، دیگه رفتیم زیارت شدیم، دعا خواندیم. دیگه آمدیم که بچه ها خیلی خیلی گشنه شده، ساعت نزدیک 2 است دیگه، نه بچه؟ آره دیگه، ساعت 2 بجه شده. عزیزای دل دیگه دستشون درد نکنه، خدا نذر نذرات همه رو قبول کنه. تاتای جان، آبای جان، مردنی هایشی انشالله روح عما شاد باشد، ارواح مرده ها از خانواده سلیمی راضی. خدا عمار مسلمانا رو بیامرزه، روح شاد کنه. در این قبرستان که هر کسی که خوابیده، خدا روح شاد کنه، خدا بیامرزه. هر روز، روز جمعه، خدا بیامرزه بیچاره گره. بچه شما سفره خورن که کمابین عزیز بیا علی جانی. سلام، خوبین جان، جور بخیر، نو خوش. حساب سوال به پیش پیش باید که مثلا شما نو ده پاکستان هم اما دمی یک پولی پیش از دیگر یک بچه خوار اینجا، دو دنه عمه اینجا، دو دنه بچه هم اینجا. خیلی کسا دخترم اینجا، خیلی کسا عزیزای اینجا. بچه، بچه، و نه، نه، یا امده توت خوردو. به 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 به، خدا نذر قبول کنه. چی رنگی! ماشاءالله. شاهد بودین دیگه، نه؟ ما پشت صحنه بودم. باشته که بولایم دیگ پختک ده اینه. به به به، چی سلاتی، چی برنجی. ایش از بولایا. ایش بولای بیچاره پختک ده، دست درد نکنه، خدا نذرش قبول کنه. یعنی شما اسکول پختک ده. عدس پلوه، عدس پلو. باش، چشم. نه، نه، ما فلفل داد روی غذا، او حد نمی‌خورم شده. دوستای عزیز، امی تا مینگنین دیگه ما آمدیم، گفتیم باش برم بلکه شما یک برنامه بگیرم که اوش کنین دیگه. خودون شما شاید حاجت داشته باشین، آرزو شاید داشته باشین که از گاه ها که مثلا شهیدای بروری چی مری‌آباد را امی تر از پشت تصویر بینگرنین. دیگه ما نان خوردیم، چای رو خوردیم، جای شم خالی. آمدیم سر خوابگاه مردا گشتیم، ولی برنامه نگرفتیم. از او به بعد نان مان خوردیم. دیگه اینالی دوستای عزیز، امیت در ادامه خو از ما باشین، باید که بریم سر خاک شهیدا بریم. چی جوانای اینجی. روحشون شاد. دوستای عزیز، ما خو درباره از این شهیدا معلومات نداریم، مثلا در کجا چی رقم شهید شده. واقعا چی جوانای دوستا، چی رقم شخصی. نگاه کن دوستا، بیخی دل آدم خون خون میشه، داغ داغ کور شدم. ای خدا جانی، روحشون شاد باشد. اینه دوستا، خیلی زیاده. ای خدا جان، اینی دو تایش سرباز بوده. روحتون شاد باشد. شهید شدن، روحشون شاد باشد. دوستا، بسش جوان، کلگیش همیت جوان جوان. هی خدا، خدا رحمت کنه. دوستای عزیز، یک بیننده عزیز گفته حتما همون جمع برو، مثل شهیدای کربلا لیمرغ هم شهید شدن. اینه دوستای عزیز، آمدیم. ای کاش منیش تازه شهید، روحش شاد باشه. سید محمد مهدی. حیف جوانی هایش. این دو تا جوانی دیگه. ای خدا، کاشت منی هردوش برارویه. در 6/7/2015 هردوش شهید شده، کور شدم. شهید شبیر حسین ولد نعمت الله، شهید حسن رضا ولد نعمت الله، کور شدم هردوش هم برارو بوده. چی جوانایی. ای کور شدم، منیش بخی نودآمد بوده دوستان عزیز. بندی دیستش که ده دیستش نوشته یا علی. روحتون شاد، بهشت برین جایگاهش. منه دوستا، امزی سر که عکس شهیدای تا کجار، کلا شهید. دو دوره. این میتر دو دوره. آتیم هم کوینم میگه بور پایین، پایین برو. خدا، دوستای عزیز، نمی‌فهمم چی رقم. به خدا ما که دمی قبرستانی ماییم، یک رقم دلم شکسته میشه، یک رقم دلم خون میشه. کور شم، خصوصا آدم که نیرکم جوانا روشنه دوستا. چه دوستای عزیز، اینمی بخین چه شهیده. آه، کور شدم. ای بابا، اسم چقدر زیاده، خدا جان. یا بسته بسته سینه زنی بوده. ای خدا، دوستای عزیز، آدم یاد خود گرفته نمی‌تونه. به خدا دلم خون خون شد. دوستا، مو خدا دور از جان امزی بقیه، دور از جان جوانا، دور از جان سلمی جان، از رضا جان، از کل فامیل باشد. خودونم داغ دیده، بعد از زکی جان موم داغ دیده دوستا. خدا میار که اوش منم دلایم تیکه تیکه میشه. کور شدم. گشت آتیم درباره اینو طرفش معلومات را بچیم. دوستای عزیز، میگه که یعنی اینجا 1000 نفر که شهید شده، میگه اینجا پیش دیگه چه رقم شهیدای کشت، تا کجا شهید شده، ما که هیچ معلومات ندارم درباره‌اش. این طرف قبرستانیه دوستا. هی هی دنیا، هی دنیای آدمی. خدا جان، خدا. انا تو جوانای که خدا خاک که حل ندیگه. هی دوستا، شاید شما درباره‌اش معلومات داشته باشین، ما که یا ده کجا شهید شده، مثلا چه رقم شهید شده. فقط اونمو اسماش که می‌خوانم دیگه، اوتر چشم روشنی اینه دوستا، تا که چشم یاری اینه خاک شهیدای، کلا شهیدا. کور شنه بلده جوانیش. ای دوستا، خبم که نیمه نه داخل چرا داشت نداشت. پور می یک دفعه از عتیق پرسان کنم، گفت که اینجا مو 1000 نفر که شهید شد، گفت اینجا. باشه یک دفعه برم. آتای، درباره از این شهیدا معلومات داری بلده بیننده بگی؟ روز عاشورا یا شهید شده خود. در روز عاشورا شهید شده؟ ای کشت، لعنت دشمن. 1000 نفر همون روز به اصطلاح شهید شده. آخی چند مدت میشه مثلا؟ خیلی وقته. شما در او زمان این جنگ نبودین؟ نه، نه، ما نبودیم. ما افغانستان بودیم که یک انتحاری شده بود خیلی بزرگ. کشت. آره. این نفرایی که اهل امزین چسته، از اینا یک معلومات بگیری. آره، آره. اینا چند دیر میشه؟ از این که زوریا که هست، وارثایش اینجا هسته. آره. نه، برد اونم چی تاریخ شنگه و رقم سر مزار زیده، یا بریم داخل، بریم یک دفعه سیل کنیم. بخیر دلم تیکه تیکه شد. دوستای عزیز، خب دوستای عزیز، بازم در ادامه ویدیو را در او مینه استاپ کدم. سیمران جانی قدر گیر می‌داد، اور بردم دابیخ رسندم، خودم پس آمدم. اینه دوستای عزیز، کدام از این شهیدا که هستم، میگه روزی عاشورا، تاسوعا، در راه، دیگه میتر در انتحاری سوسو میگن میتر شهید شدن. روحشون شاد باشد. حیف جوانی های زیا. واقعا همچه جوانایی بودن. شاید یار دو دوست بوده، شاید هم فامیل بودن، هر دویش با هم عکسایش یک جای زدن. کلا شهید دوستا، دل باشد که طاقت کنه. شهید سید محمد ارشد زیدی، روحتان شاد شاد، گرامی باد. بور یک دفعه داخل شی بوری. آتیم که باین اینجا. السلام عليك يا أبا الفضل العباس. ای کشت، چقدر کوچولو بوده، ای خدایا. یا کلا روز عاشورا که شهید شده، یا ده انتحاری شهید شده، نه ته؟ انتحاری. خدا، هر اجر جوانی شد. ده بین گاډیا که زیده. ای خدایا. یا ده هر جایی که نمی رقم گیر دیدن، اینا رو زیدن. حتی مسافرت که بودن، در روز عاشورا بوده، تاسوعا بوده، اینا رو مثلا زیدن. تاریخ معلومه. تاریخ شهادت 2003. تاریخ شهادت ازی بنده خدا 2004. 20 چند سال میشه. شهید کامران علی، کوچولو. خو دیگه خدا رحمت کنه، خدا دنیایش خوب کنه، اجر جوانیایش رو بیدیه. یا حسین مظلوم، یا ابوالفضل العباس. آتای جان، بریم کم کم دیگه. آره نه، بخدا هرچی که میگردی دل آدم خونتر میشه، نه؟ آره، الهی آمین. تخمت دم مادر و پدرش که به اصلاح قدر جوان. از یک خانه نه، مثلا دو سه نفر شهیده. خو دیگه بازم خدا وره اجرش بیده که قدر جان فدا بودن، قدر مادر پدراش بیچارگو داغ دیده شده، دل سوخت کده دیگه. خب بریم به سلامتی قره قره طرف خانه بریم. دوستای عزیز، شهید بلال رضا. آره، آتای جان، ای طرف، این دوستای عزیز، بازم ده همیته در ادامه بگیم که مو همده مری‌آباد، ای شهیدای مری‌آباده. البته کسایی که معلومات ندارین. ای خدا. آره، راست میگم دوستا. زیارت کوه، اندر سر کوه سیل کو. خیلی کم معلوم میشه. اینجا شما مو چند دفعه رفته اونجا. خیلی یک غریب زیارت اونجا. معجزه دیگه. اونجا که بره، هر کسی که حاجت داره باید اونجا بره. آره. این منطقه مری‌آباد دوستا، منطقه مری‌آباد. بازم دوستای عزیز، مو اینال مثلا اینی رقم موگه آتای جان، خیلی ها مثلا یک فکرای دیگه در ذهن جمعه. اور بازم هر کس اعتقاد شی، هر کس عقیده شی. ها، نمو بالای بالان. دوستا، مو اینال خیلی آرزو درم برم، خیلی دوست درم برم. یکم هوا گرمه، اگر این بعد از ظهری بری هم میشه، نه؟ آدم بعد از ظهر بره. دوستای تو مثلا بینندای تو هستن، میگن این کدام جای باشه، نه؟ ها. یعنی منطقه مری‌آباده. آره. دیگه یعنی مثلا سر خاکای مری‌آباده. آره. خصوصا در منطقه شهیدا. آره. خصوصا دیگه اونو منطقه زیارت کو که میگه اونو نام برده دیگه. آره، آره. اونو نام برده. آره. اونو منطقه شهیدا، یعنی مو هم دیگه. دوستا بخیر باشین، جور باشین. آره دوستا، خب قدر خسته شدین بچه یا نه؟ بابا یاسمین؟ خسته شدی یا نه؟ نه، خسته نشدم. بابا یاسمین میگه قاشق خو ده جیب خو بیا سر قبرستانی بر نان خوردو. آنا بلیاس. نه، شکم رو سیر کدی دیگه. خب، ابای، ابای، خوبی؟ تو چطور، خسته شدی یا نه؟ آره. خب دوستای گلی نازنین، دیگه تشکر که از اینکه تا وقت قد از مو بودین. ابی مهسا آقای، تو خسته شدی؟ چیم خو ره عمل دوستا، چیم خو یک دانه چیم خو کور می‌گرفت، من گفتم چیکار می‌گیریم؟ گفت ما شمور ده یک چیم مینگرنم. یالم آتی میگم شمور ده یک چیم مینگرنم، میگه نه، خوب شده، جور شده. چوقایش ده، چیمش ریزه. نه، خدا از جوگای آتای هم نجات بیدیه. خا خیر، خدا رو شکر که خوب شده آقای من، نه؟ رضا لالا قرار خواب ده فسقلی. آتی هم دیگه نه زحمت می‌کشه. خب دوستای گلی نازنین، تشکر که از اینکه تا وقت قد از مو بودین. دیگه وقت خوش باشین، سرفراز باشین، جان شم جور باشه، دل شم شاد باشه. آره، آبیم هم دوانه میگه جور و سلامت باشین. آره دیگه. خب دوستای گل نازنین، تا دیداری بعد، تا ویدیوی بعد، خدا نگهدار کلگی شیم. شب روز شیم بخیر. میگه ما شیر سوخته نکله یا بیم له کدی. آنه. اره، اونا ندیده؟ بخین شیر سوخته میگه، ما بخین شیر سوخته.